اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں اشفاق اعوان۔ میلہ بھائی ضلع ڈی جی خان، دری ڈھولے والی، ݙتے والی پل۔ میلہ مالک بھائی حاجی نذیر دستی، شبیر دستی، مانو خان، ایوب شیروانی، با مقابلہ پارٹی مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ انہیں ݙو پارٹیاں درمیان میلہ ہوسی۔ تلے ݙاند بھائی میلے مالکاں دا، ایوب شیروانی دا ݙاند پکے سنگاں والا۔ اتے ݙاند بھائی نصیر ببر دا، پارٹی بھائی فوجی مصطفیٰ، مجاہد جانگلہ، استاد وسیم بول۔ ݙاند بھائی نوید دستی دا، میلے مالکاں دا، صدر دین دری ڈھولے والی۔ ݙاند بھائی نوید دستی دا۔ چھوٹ ڳن، تلے ݙاند بھائی ایوب شیروانی دا، ݙاند پکے سنگاں والا۔ اتے ݙاند بھائی نصیر ببر دا۔ تلے سوار استاد نظر، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند بھائی ایوب شیروانی دا، اتے بھائی نصیر ببر دا۔ ݙاند بھائی ایوب شیروانی۔ دا۔ مبارکاں بھائی ایوب شیروانی، میلے مالکو، ݙاند بھائی پکے سنگاں والا ون تھی ڳیا، میلے مالکاں کوں مبارک، مکمل دستی برادری کوں مبارک، استاد نظر چھبیل کوں مبارکاں بھائی جان۔ مبارکاں۔ کیا حال ہے؟ مبارکاں بھائی میلے مالکاں کوں۔ ݙاند بھائی پکے سنگاں ون تھی ڳیا بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی ایوب شیروانی ݙاند بگے سنگاں والا مدعی ہتھ دی کشتی جیتݨ جا مبارکاں۔ ساری سنگت کوں سائیں مبارک۔ ساری سنگت کوں مبارکاں، میلے مالکاں کوں مبارکاں۔ تابعدار۔ مہربانی، شکریہ۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پاکستان۔ اتے ݙاند بھائی شبیر ماہی والے دا۔ ݙاند بھائی مور۔ ݙاند بھائی مور اتے آ ڳیا بھائی۔ ݙاند بھائی مور شبیر دستی دا۔ پارٹی بھائی ایوب شیروانی۔ میلے مالکاں طرفوں ݙاند اتے مور آ ڳیا۔ تلے ݙاند بھائی عبدالمالک کبڑے دا۔ پارٹی بھائی استاد وسیم بدھ۔ استاد پنی بابا، مہر مجاہد جنگ۔ ݙاند بھائی F16 Abdul Malik کبڑے دا۔ سعد گرمانی، استاد عابد گرمانی۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی عبدالمالک کبڑے دا، ݙاند بھائی F16۔ تلے سوار استاد پنی بابا، اتے ݙاند بھائی حاجی شبیر ماہی والے دا، ݙاند بھائی مور۔ تلے ݙاند F16، اتے ݙاند بھائی مور۔ تلے سوار پنی بابا، اتے سوار سلمان لشاری۔ ݙاند بھائی F16۔ ݙاند بھائی عبدالمالک کبڑے دا F16 ون تھی ڳیا۔ مبارکاں بھائی فوجی مصطفیٰ، وسیم بدھ، پنی بابا، مہر مجاہد جانگلہ، مبارک۔ ݙاند بھائی F16 کبڑے برادری دا۔ سجو لوہار کوں مبارک۔ ساݙے کول ڳئے شبیر بصیرت ہے۔ ساݙا وچھا لڳے ݙاند دا ڈھئی ڳئے۔ میکوں پکڑ ڳئے سی لوہارا، تیکوں پتہ کائے نہیں شبیر آیا ودا ہئی۔ اے تیکوں پتہ کائے نہیں لوہار آیا ودا ہئی۔ اڄ چوتھی ݙیہاڑ ہے۔ چوتھی ݙیہاڑ ہے، چھٹے سیالے چوک آیا۔ مالک آ کے سنی ملے۔ شبیر آلے چلاوݨے جا۔ جی ہاں، سجو لوہار جی۔ ݙاند بھائی حفیظ گادر دا، خلیل گادر دا۔ ݙاند بھائی پتنگ۔ ݙاند پتنگ پڑ تے حاضر، گروپ طوفان، پارٹی مہر مجاہد جانگلہ۔ ݙاند بھائی غلام شبیر دا، محمود کوٹ توں ݙاند بھائی علی دا نوکر۔ ݙاند بھائی علی دا نوکر پڑ تے حاضر۔ تلے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ ݙاند مور، پارٹی مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ، وسیم بدھ۔ ویڈیو صحیح بݨاؤ۔ ݙاند بھائی مور عبدالجبار دبئی والے دا تلے۔ اتے ݙاند بھائی شبیر دستی دا، مانو خان دستی دا۔ ݙاند بھائی سوہݨا سانول پڑ مالکاں دا بھائی۔ اتے ݙاند بھائی سوہݨا سانول۔ تلے ݙاند مور دبئی والا بھائی۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا، اتے ݙاند بھائی مانو خان دستی دا، ݙاند بھائی سوہݨا سانول۔ تلے سوار وسیم بدھ، اتے سوار استاد عابد گرمانی۔ تلے ݙاند مور، اتے ݙاند بھائی سوہݨا سانول۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا مور۔ اینوں عبدالجبار دبئی والا آہدن بھائی جان۔ جیویں مور، جیویں۔ مبارکاں بھائی فوجی مصطفیٰ وسیم بدھ مجاہد کر۔ استاد جی مبارکاں۔ خیر مبارک۔ زندہ باد۔ تابعدار سئیں مبارکاں، مبارکاں۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والا۔ اینوں دبئی والا آہدن بھائی جان۔ مبارکاں بھائی مکمل۔ فوجی مصطفیٰ دی پارٹی کوں مبارک۔ بھائی سفیان سومن کوں مبارک۔ مار مجاہد جانگلے کوں مبارکاں بھائی۔ مکمل طوفان گروپ کوں مبارکاں۔ جیویں دبئی والا جیویں۔ مبارکاں ویر۔ مجاہد تیری چڑھی پئی اڄ۔ السلام علیکم۔ بھائی عبدالجبار دبئی والا، بھائی سفیان، بھائی مجاہد، ݙاند مور جا مبارکاں۔ سوہݨے سانول کوں جیت ڳئے تہاݙا ݙاند۔ الحمدللہ۔ تابعدار۔ اے سپیشل ݙاند دبئی وچوں منگوائے۔ دبئی چوں؟ ہاں، تے لتھے ݙاند۔ اچھا۔ ٹھیک ہو ڳیا۔ زندہ باد۔ زندہ باد۔ فوجی مصطفیٰ کوں مبارکاں۔ پاکستان۔ عبدالرؤف سومن کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ ݙاند بھائی سوہݨا سانول۔ فوجی مصطفیٰ دا پڑ تے حاضر۔ بارش آ ڳئی، میکوں لڳدا ہے ایویں۔ اچھا، جو سو۔ السلام علیکم استاد جی۔ ݙاند F16 جو تیکوں مبارکاں، مکمل کبڑے برادری کوں، عبدالمالک کبڑے کوں مبارکاں۔ بارش آ ڳئی، اللہ خیر کرے۔ تے ہݨ ول پاکستان زندہ باد۔ ٹھیک ہو ڳیا، مہربانی، شکریہ۔ ٹھیک۔